مينهن جا وڏ ڦڙا وسندا آهن ۽ توهان کي جهنگ جهر ۾ الله جي ڪتاب قرآن جون لوليون به ٻڌڻ ۾ اينديون. مسجدن ۾ ته نظر اينديون پر ڪن ڪن جڳهن تي اوطاقن ۾ به ماڻهو قرآن جا ديوانا حافظ کي بيهاري ڪري قرآن ٻڌندا آهن. ابا آسمان مان چار ڪتاب نازل ٿيا. گهڻا؟ چار. توريت به آسماني ڪتاب، زبور به آسماني ڪتاب، انجيل به آسماني ڪتاب ته هي قرآن پاڪ به آسماني ڪتاب. الله سائين تورات جي حفاظت جو ذمو نه کنيو، زبور جي حفاظت جو ذمو نه کين، انجيل جي حفاظت جو ذمو نه کين، ليڪن الله سائين جيڪڏهن حفاظت جو ذمو کنيو آهي ته الله پنهنجي پاڪ ڪتاب قرآن پاڪ جي حفاظت جو ذمو کنيو آهي. پوري ڪائنات ۾ نه توهان کي انجيل جو حافظ ملندو، نه توريت جو، نه زبور جو، پر جيڪڏهن توهان ڏسندؤ نه، ڪن ڪن ڳوٺن ۾ ته 20 20، 25 25، 30 30 حافظ، ڪن گهراڻن ۾ ڏسندو ته جي گهر ۾ جي 10 افراد هن، الله جي رحمت سان 10 ئي قرآن جا حافظ. توريت نازل پيو ٿئي، رب فرمايو موسيٰ کي، موسيٰ طور سينا پهاڙ تان ته ڪتاب ڏيان. حضرت موسيٰ نبي توريت وٺڻ ويو. زبور جڏهن اچي پيو، الله دائود نبي کي چيو ته تون عبادت خاني ۾ ويهه ته ڪتاب ڏيان. انجيل جڏهن نازل پيو ٿئي، رب سائين عيسيٰ نبي کي چيو تون به پنهنجي عبادت خاني ۾ ويهه ته ڪتاب ڏيان. ۽ هي ڪتاب قرآن جڏهن نازل پيو ٿئي نه منهنجي رب ائين ڪونه فرمايو محبوب تون مڪي ۾ ويهه ته اتي قرآن ڏيانء يا آسمان تي آ ته پوء ڪتاب ڏيانء. الله فرمايو محبوب او منهنجا دلبر جاتي تون هوندين اتي جبريل مان الله جو ڪتاب قرآن کڻي پڄندو. الله فرمايو جبريل جي منهنجا رب قريب. توريت ڏنو مان ڪاڏي ڪئي. رب مان توريت موسيٰ نبي تي پڄايو. الله فرمائيندو موسيٰ جي منهنجا الله توريت ڏنو مان ڪاڏي ڪئي. رب مان پنهنجي امت کي ٻڌايو. امت کان سوال ٿيندو ڪتاب مليو ڪاڏي ڪيو. چوندا رب سائين اسان کان وسري ويو. موسيٰ تون ٻڌاء رب مان کان به وسري ويو. الله فرمائيندو جبريل جي منهنجا رب قريب زبور ڏنو مان ڪاڏي ڪئي. رب مان زبور دائود نبي تي پڄايو. الله فرمائيندو دائود جي منهنجا الله زبور ڏنو مان ڪاڏي ڪئي. رب مان پنهنجي امت کي ٻڌايو. امت کان سوال ٿيندو زبور مليو ڪاڏي ڪيو. چوندا رب اسان کان وسري ويو. او دائود تون ٻڌاء. چوندو منهنجا رب مون کان به وسري ويو. الله فرمائيندو جبريل جي منهنجا رب قريب انجيل ڏنو مان ڪاڏي ڪئي. رب انجيل مان عيسيٰ نبي تي پڄايو هو. الله فرمائيندو عيسيٰ جي منهنجا الله انجيل ڏنو مان ڪاڏي ڪئي. رب مان پنهنجي امت کي ٻڌايو. امت کان سوال ٿيندو ڪتاب مليو ڪاڏي ڪيو. چوندا رب وسري ويو. او عيسيٰ تون ٻڌاء. چوندو رب سائين وسري ويو. الله فرمائيندو جبريل جي منهنجا رب قريب هي قرآن ڏنو مان ڪاڏي ڪئي. الله جبريل چوندو منهنجا الله قرآن مان پنهنجي محبوب محمد ڪريم تي پڄايو. الله فرمائيندو منهنجا دلبر قرآن ڏنو مان ڪاڏي ڪئي. رب مان پنهنجي امت کي ٻڌايو. امت کان سوال ٿيندو ڪتاب مليو ڪاڏي ڪيو. الله امت چوندي رب قرآن سيني ۾ محفوظ. منهنجو دلبر نبي به چوندو الله قرآن منهنجي سيني ۾ به محفوظ. الله قيامت جي ڏهاڙي هر هڪ جون ڪرسيون لڳيون پيون هونديون مرتبن سان. رب فرمائيندو او منهنجا دلبر هن صدارت واري ڪرسي تي ويهي ڪري منهنجو قرآن تون پڙهه يعني توريت ٻڌو هو اها امت به ٻڌي ۽ موسيٰ به ٻڌي انجيل وارو دائود به ٻڌي او عيسيٰ به ٻڌي ان جي امت به ٻڌي زبور وارو دائود به ان جي امت به ٻڌي. الله الله فرمائيندو او منهنجا دلبر ان صدارت واري ڪرسي تي ويهي ڪري قرآن تون پڙهه ته تنهنجو قرآن مان الله پاڻ به ٻڌان. جيڪو ڏاڍا سبحان الله ڪري دعا ٿو ڪيان هن سال مديني ويندو. ابا جيڪو آسي چوندو پنڌ ويندو. پنڌ ويندي 3 سال لڳندئي. نعري تڪبير شان محمد مصطفيٰ عظمت محمد مصطفيٰ شان قرآن نعري تڪبير. سائين ويٺو آ تان سائين کان پڇو هڪ دفعو سبحان الله چوندي الله جنت ۾ وڻ لڳائيندو آ 100 سالو عربي نسل جو گهوڙو ڊڪي ته به شاو نه پوري ڪندو ايتري سبحان الله هجي جو هر هڪ جا جنت ۾ باغ لڳي وڃن. ۽ ٻيو الله سائين انسان کي 360 جوڙ ڏنا آهن. هر روز توکي اٿندي صبح جو انهن جوڙن جو صدقو ڏيڻو آهي. هاڻي روزانه صدقو ته 360 جوڙ جو نه ڏيندي، علماء لکيو آهي هڪ دفعو سبحان الله چوندي 360 جوڙن جو صدقو ادا ٿي ويندي. ته منهنجو محبوب قرآن پڙهندو امت ٻڌندي. پاڪ نبي امام الانبياء سرتاج الانبياء جي مٿان قرآن نازل ٿيو. الله فرمايو منهنجا محبوب توسان ڪائي قيد ڪونهي. الله فرمايو جبريل جي منهنجا رب ڪريم منهنجو قرآن کڻي ڪري منهنجي دلبر نبي ڏي وڃ. دلبر نبي مڪي ۾ هو ته قرآن مڪي ۾ آيو. جي منهنجو دلبر نبي مديني آيو قرآن مديني ۾. جي منهنجو دلبر نبي سفر ۾ ته قرآن سفر ۾. منهنجو دلبر نبي اما عائشه جي بستري تي ته قرآن جبريل اما عائشه جي بستري تي کڻي پيو اچي. الله الله فرمائي ٿو منهنجا دلبر او منهنجا محبوب گهٻرائي نه، تون متان ائين سمجهي ته ماڻهو توريت وانگر منهنجي قرآن کي به بدلائيندا، انجيل کي بدلايو منهنجي قرآن کي به ائين بدلائيندا، زبور کي بدلايو منهنجي قرآن کي به ائين بدلائيندا. الله فرمايو نه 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 منهنجا دلبر هي قرآن نازل به مان ڪيو. فرمائي ٿو انا نحن نزلنا الذڪر وانا له لحافظون. او منهنجا محبوب او منهنجا دلبر هن ڪتاب قرآن کي نازل به مان ڪيو آ ته هن ڪتاب قرآن جي حفاظت جو ذمو به مان رب پاڻ کنيو آ. جاتي قرآن پاڪ پڙهيو ويندو آ رب جي رحمت جو مينهن وسندو آ. جاتي قرآن پاڪ پڙهيو ويندو آ آيل عذاب ٽري ويندو رب جي رحمت جو مينهن وسندو. الله هڪ دفعو منهنجو دلبر نبي رات جو عشاء جي نماز پڙهائي ڪري صحابي بلال گڏ هلندي هلندي هڪڙي صحابي جو رستي ۾ گهر هو جيڪو قرآن پاڪ جي تلاوت پيو ڪري. منهنجو دلبر نبي بيهجي ويو. صحابي قرآن پڙهي ٿو. رات هلندي ٿي وڃي، ٿڌڙي ٿڌڙي هير هلي ٿي پئي. بلال عرض ٿو ڪري آقا يا رسول الله سائين تهجد جو ٽائيم ويجهو ٿو ٿئي، پاڻ هلو. پاڻ فرمايو جبريل لبيڪ او بلال جي آمنه جا لال. او جي بلال ڏسين ٿو ته صحابي ڪيڏو پيارو قرآن پڙهي ٿو جو مان محمد ڪريم کي هڪڙو قدم به اڳتي وڌڻ نٿو ڏي. منهنجو دلبر نبي قرآن ٻڌن ٿا. صبح جو صحابي کي خبر پئي. صحابي چئي ٿو رب ڪعبه جو قسم جي مان کي پتو هجي ها منهنجو دلبر نبي منهنجو قرآن ٻڌي ٿو ته مان اڃا به قرآن ٽاهي ٽاهي پڙهان ها. اڄ تون پاڻ نه آيو آهين، رب توکي چونڊيو آهي قرآن جي لاء تڏهن آيو آهين. الله سائين جنهن سان راضي ٿيندو آهي ته ان کي قرآن جي مجلسون نصيب ڪندو آهي. रमज़ान अचे ई थो। मां हदीस पढ़ी हुई, मदीने जे अमीर फरमायो, पंज माण्हू वॾा ख़ुश नसीब जंहिंजे मथां रब जी जन्नत आशिक। पहिरियों पहिरियों इहो थी तालियल क़ुरान, जेको किताब क़ुरान जी तिलावत थो करे, हिकु लफ़्ज़ पढ़ंदे 10 नेकियूं मिलंदई, 10 गुनाह माफ़, 10 जन्नत में दर्जा बुलंद। हिन क़ुरान जी ज़ियारत कंदे अखियुनि जी नज़र वधी वेंदई, आयल अज़ाब टरी वेंदई। हिन किताब क़ुरान जी हिकु लफ़्ज़ पढ़ंदे नेकियूं ई नेकियूं। यार सीज़न वारो महीनो अचे ईदो रमज़ान जो, हिकु नफ़िल पढ़ंदे अल्लाह 10 फ़र्ज़नि जो सवाब ॾींदी, हिकु फ़र्ज़ पढ़ंदे अल्लाह 70 फ़र्ज़नि जो सवाब ॾेई छॾींदी। बाबा, सीज़न जो महीनो आहे, नेकिन कमाइण जो महीनो आहे। नारे तकबीर, शान मुस्तफ़ा, जमीयत उलमा इस्लाम, नारे तकबीर। सीज़न जो महीनो, कॾहिं कणक जी सीज़न हाणे हले थी, कॾहिं कपह जी, कॾहिं सारनि जी, कॾहिं कहिड़ी, पर अल्लाह मोमिननि खे सीज़न ॾिनी आहे लेकिन कमाइण जी। अचो यार हिन किताब क़ुरान खे चिमड़ो, उन दिलबर नबी ला इलाहा इल्लल्लाह जो ऐलान कयो हो। मुंहिंजे दिलबर नबी जा हे काफ़िर जानी दुश्मन थी पिया, मोहम्मद करीम जी लोही रस्ते में कॾहिं कंडो विसाइनि पिया, कॾहिं मुंहिंजे दिलबर नबी खे साहिर मजनून चरियो चवनि पियो, कॾहिं मुंहिंजे दिलबर नबी जे सोहब खे तकलीफ़, कॾहिं बिलोल खे तकलीफ़, कॾहिं सुमैया खे तकलीफ़, कॾहिं ज़नीरा जूं अखियूं, हे तकलीफ़ दर तकलीफ़। अल्लाह हे काफ़िर तलवारूं खणी करे मोहम्मद करीम जे घर जो घेराव कयो, त मोहम्मद जो दीन वधे थो, ख़तमु कयोसि, क़तल कयोसि, क़ैद कयोसि, हे तलवारूं खणी क़तल जा इरादा करे आयो। अल्लाह फरमायो, जिब्रील जी मुंहिंजा रब करीम, वञो न मुंहिंजे मोहम्मद करीम खे क़ुरान पहुचो। ओ मुंहिंजा दिलबर, हिननि पाण में मीटिंगूं कयूं थी, पाण में मशवरा कया अथऊं त मोहम्मद जो दीन वधे थो, ख़तमु कयोसि, क़तल कयोसि, हे क़तल जा इरादा, हे तलवारूं खणी करे तुंहिंजे दरवाज़े जे ॿाहिरों बीठो थी। अल्लाह ओ मुंहिंजा दिलबर, रातो रात मके खे अलविदा कर। ओ मुंहिंजा रब, ॿाहिरि बीठो, निकिरंदुमि त काफ़िर विढ़ंदा, काफ़िर तलवारूं खयूं बीठो आहिनि। अल्लाह फरमाए थो, वल्लाहु यासिमुका मिनन नास। ओ मुंहिंजा दिलबर, मां अल्लाह तुंहिंजो काफ़िरनि खां मुहाफ़िज़ आहियां। ओ मुंहिंजा दिलबर, मुठ मिटी दी भर, वमा रमैत is रमैत वलाकिन अल्लाह रमा। ओ मुंहिंजा दिलबर, या मुठ मिटी दी उछल तो चुटियाने मां तो मुंहिंजे दिलबर नबी उछली, सभु काफ़िर अंधा थिया, मोहम्मद हुन जे साम्हूं निकिरी वियो। तलवारूं खयूं बीठा आहिनि। मुंहिंजे साईं पंहिंजे बिस्तर ते पाण फरमाए, अली जी मुंहिंजा दिलबर हेॾे आ, तूं मुंहिंजे बिस्तर ते सुम्ह, हे अमानत थी सुबुह जो मके जे काफ़िरनि खे ॾेई अचिजांइ। छो छो आमना अहिड़ो लाल जहिड़ो हो जेको अमानतदार नबी हो। वेंदे वेंदे अमानतूं ॾिनियूं थो वञे। अली, हे फलाणे जी अमानत, हे फलाणे जी, हे फलाणे जी, सुबुह जो ॾेई अचिजांइ। पाक नबी इमामुल अंबिया बैतुल्लाह वटि आयो, अखियुनि मां नीर वहिनि था। पाण फरमाए, बैतुल्लाह, ओ बैतुल्लाह काबो, तोखे छॾींदे मां मोहम्मद करीम जी दिलि नथी चाहे। तोखे त मुंहिंजे बाबे इब्राहिम ठाहियो हो, इस्माइल ठाहियो हो, पर छा कयो, हे काबो रहणो नथो ॾियनि। अॼु वञा थो, मोटी ईंदुमि, तोखां सवाइ मां मोहम्मद न रहंदुसि। मुंहिंजो दिलबर नबी रात जे अंधेरे में आयो, अबू बकर सिद्दीक़ जो दरवाज़ो खड़कायो, हदरो आशिक जाॻियो पियो हो, जी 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 कंदो ॿाहिरि भॼंदो आयो। अल्लाह ओ दाइन जे ॻोठ जा मुसलमानो, साहबा जा परवानो, आशिक रसूल अबू बकर निकिरी आयो। पाण फरमायो, अबू बकर जाॻे पियो, हा मुंहिंजा दिलबर जाॻे पियो, छो निंड न पई अचई छा? मुंहिंजा दिलबर, तव्हां चयो हो हिक ॾिहाड़े काफ़िर असांखे तौहीद जे करे मको छॾवाईंदो, उन ॾिहाड़े खां वठी मां अबू बकर रात जो निंड न कंदो आहियां, मतां मुंहिंजो दिलबर नबी अची वञे, मां निंड पियो हुजां। अल्लाह पाण फरमायो, صديق، لبيڪ يا رسول الله. او صديق، هيترا جو حڪم ٿي ويو آهي. ابوبڪر چئي ٿو، سائين هلو. پاڻ فرمايو، ٻيو مان جي ڪنهن کي پارت ڪندين؟ سائين نه. اولاد جي پارت؟ سائين نه. ابوبڪر ڪڏهن اڳ ڪڏهن پوء. پاڻ فرمايو، او صديق، ڇا ٿو ڪري؟ ڪڏهن اڳي ٿو وڃي، ڪڏهن پوئتي ٿو وڃي، هي ڇا ٿو ڪري؟ ابوبڪر چئي ٿو، سائين هجرت واري رات متان ڪافر ڪوئي گهٽ وڌ بيٺو هجي، حملو ڪري، جي حملو ڪري ته منهنجي مٿان ٿئي، پويون جيڪڏهن وار ڪري ته به منهنجي مٿان ٿئي. ائين هلندي هلندي ابوبڪر صديق منهنجي دلبر نبي سان گڏ. الله اڪبر. پاڻ فرمايو، صديق، لبيڪ يا رسول الله. او صديق، سواري هجي ها ڏاڍو ڀلو ٿئي ها. صديق چئي ٿو، سائين سواري آهي. پاڻ فرمايو، نظر نٿي اچي. ابوبڪر ويٺو چئي ٿو، او منهنجي دلبر، مان ابوبڪر صديق جا ڪلها تو محمد ڪريم لاء سواري آ. ڏاڏا نانا چئو سبحان الله. ابوبڪر صديق چيو، سائين او ابوبڪر، تون ڪاڏو کڻندين؟ نبيء جو اڄ تائين ڪنهن بار نه کنيو آ. هڪ دفعو منهنجي سائين فرمايو، مان نيڙو هم ٻڪريون پئي چاريان، ٻه اڇي پوشاڪ سان آيا، چي تور ڪيوس، ترازو لڳي ويو، هڪ ۾ مان کي ويهاريو، ٻئي پاسي ڏو هڪ ماڻهو ويهاريو ته به منهنجو وزن وڌي ويو. چولا ڏهن سان توريوس ته به وڌي ويو. ڦرو لهي آيو، ڇا ٿا ڪيو؟ چي هن جوان جي تور ٿا ڪيون. اڙي هن جوان جي تور ٿا ڪيو، هڪ پلڙي ۾ ست آسمان، ست زمين، عرش، لوح، ڪرسي رکو، سڀ هلڪا ٿيندا، محمد جو وزن وڌي ويندو. او ڏاهن وارا، متان ائين چئو ته مولوي صاحب کي اهو نعوذ بالله محمد مصطفيٰ چسيم ها. نه، محمد ڪريم جهڙو هن ڪائنات ۾ رب نه پيدا ڪيو آ، نه قيامت جي صبح تائين اهڙو پيدا ٿيندو. سبحان الله ۾ سستي آ. هي اڳيان سبحان الله چوندا، پويان سبحان الله ڪونه ٿا چون. ماشاء الله خلق ته ڪيڏي آئي، پر سبحان الله ۾ آواز سستي آ نه. ابا جي ائين چوان، جيڪو سبحان الله ڏاڍا چئي ٿو ان کي الله ڪندو ٽريڪٽر ملندو. نه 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 نه، ٽريڪٽر ڇا ڪندين؟ هيء ته توکي مان دعا ڏيان، جيڪو ڏاڍا سبحان الله ڪري انشاء الله هن سال وڃي ڪري روزا مديني ۾ رکندو. ابوبڪر صديق منهنجي سائين کي ڪلهن تي ٿو کڻي. ابوبڪر صديق چئي ٿو، سائين مان کڻندم. پاڻ فرمائي، نه کڻي سگهندين. سائين کڻندم. ابوبڪر صديق منهنجي دلبر نبي کي پنهنجي ڪلهن تي کنيو. يار جيڪي ويو، سائين سراج احمد به ويٺو، سائين عبدالحي به ويٺو، ۽ سائين هڪڙو ٻيو به آيو، پر سائين جو نالو منهنجي ذهن تي نٿو چڙهي، اهو به سائين ٿي آيو. اهو به ته ان کان پڇو ته غار ثور تي 5-6 هزار فوٽ جي بلندي، جڏهن ماڻهو هتان وڃن ٿا، نوجوان پاڻي جي بوتل هٿ ۾ کڻي هي سايون پٽيندا پٽيندا وڃي غار جي منهن ۾ پڄن ٿا. اتي جڏهن پڄي ٿو ماڻهو هيٺ نيڙو نظر اچندو، اتي پڄندي توکي اعلان ڪرڻو پوندو، توکي اهو اقرار ڪرڻو پوندو، ابوبڪر، توکي اسان جو ٻنهي هٿن سان سلام آ، جو معراج واري رات تون پنهنجي محبوب محمد ڪريم کي کڻي آيو آهين. غار جي دروازي تي ابوبڪر صديق آيو، چئي ٿو، سائين لهو، مان اندر وڃان، غار ڦٽل آ، سائين مان صفائي ڪري اچان. ابوبڪر صديق اندر ويو، اندر وڃي ڪري پنهنجو پٽڪو لاهي ڪري ڦاڙيندو، سوراخن ۾ ڏيندو، مٿان پٿر هڻندو، بند ڪندو، درو سڀ سوراخ بند ٿي ويا، پٽڪو ختم ٿي ويو، هيڏو هڪڙو سوراخ بچي ويو. ابوبڪر صديق محمد جي لاء بسترو وڇايو. جڏهن ابوبڪر صديق توحيد جو اعلان ڪيو نه، ڪافرن ماريو هو، ته ان مهل منهنجي سائين ابوبڪر صديق جي لاء جهول وڇائي هئي، ۽ هجرت واري رات ابوبڪر صديق محمد ڪريم جي لاء غار ۾ جهول وڇائي هئي. هڪ سفر دنيا جو هو، زمين جو هو، هڪ سفر آسمان جو هو. زمين جي سفر ۾ محمد سان ابوبڪر هو، ۽ عرشن جي سفر تي محمد سان گڏ جبريل هو. ابو بڪر اندر صفائي ڪري پٽڪو ڦاڙي ڪري سوراخن ۾ ڏيندو بند ڪري هڪڙو سوراخ رهجي ويو کوڙي رکيائين. پاڪ نبي امام الانبياء سرتاج الانبياء کي چئي ٿو سائين اچو مان ابو بڪر توهان جي لاء بسترو وڇايو منهنجو دلبر نبي آيو ابو بڪر صديق جي جهول ۾ ابو بڪر صديق منهنجي سائين جي چهري کي ائين ٿو ڏسي پيو ائين جيئن توهين اسان رحلت الله جي ڪتاب قرآن کي ڏسندا آهيون. ابوبڪر صديق منهنجي سائين جي چهري جو مطالعو ٿو ڪري، هڪ قرآن توکي اهي ٻن گتن جي صورت ۾ بند نظر ٿو اچي ۽ ٻيو گهمندي ڦرندي قرآن توکي محمد جي صورت ۾ نظر ٿو اچي. حضرت ابوبڪر صديق جي جهول ۾ منهنجو سائين آرامي ابوبڪر منهنجي سائين جي چهري مبارڪ کي ڏسي ٿو، مطالعو ڪري ٿو. هڪ دفعو منهنجي دلبر نبي فرمايو، حبب الي من دنياڪم ثلاث، لوڪو توهان جي دنيا ۾ مان محمد ڪريم کي ٽي شيون ڏاڍيون وڻنديون هن. صحابه چيو، سائين ڪهڙيون؟ پاڻ فرمايو، الطيب والنساء وجعلت قرة عيني في الصلاة، هڪ خوشبو مان محمد ڪريم کي ڏاڍو وڻندي آهي. ٻيو نماز، ٽيون مان کي پنهنجون گهر واريون. ابوبڪر اٿي بيٺو، صدقت يا رسول الله، سائين توهان سچ چيو، اجازت ڏيو ته مان به توهان جي سامهون پنهنجي چوائس پيش ڪيان. پاڻ فرمايو، ٻڌاء. ابوبڪر صديق چيو، چيائين، النظر الي وجه رسول الله انفاق مالي علي رسول الله ان يڪون ابن تحت بنت رسول الله. ابوبڪر چئي ٿو، او منهنجا دلبر، او منهنجا محبوب! مان کي پهرين شيء اها وڻندي آ، چهرو تو دلبر جو هجي، مان ابوبڪر ڏسان رب ڪعبه جو قسم ڍؤ ئي نه ٿئي. هڪ دفعو منهنجو سائين مسجد نبوي ۾ ويٺا آهن، حضرت ابوبڪر به آيو، منهنجي سائين جي چهري کي ڏسي هليو ويو، عمر به آيو، وري هڪ دفعو منهنجو سائين گهر ڏي ويا، ابوبڪر صديق آيو، سائين توهان ۾ ڪم آ، پاڻ ٻاهر آيا، ابوبڪر صديق ڏسي تڪي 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 سائين ڪم ٿي ويو، پاڻ فرمايائين چئي ته ڪونه، سائين گهر ۾ ڪجهه نه هو، بک ستايو هو، جڏهن تو محمد جو ديدار ڪيو، رب ڪعبه جو قسم منهنجون بکون اڃون لهي ويون. بکايل ايندا ها، محمد جي چهري کي ڏسندا ها ته بکون لهي وينديون هون. ابوبڪر صديق ڏسي ٿو ويٺو، هوڏو جهنگ جي بل، بر جي بل، ان کڙيء ۾ هڪڙو ڏنگ هنئين، ٻيو ڏنگ، ٽيون ڏنگ، جان ۾ زهر اثر ڪري وئي. ابوبڪر صديق جي جهول ۾ منهنجو دلبر نبي ننڊ پيو هو، آرامي هو. حضرت ابوبڪر صديق چئي ٿو، او جهنگ جي بل، اسان مسافرون، اسان سان جنگ ڇو جوڙي ٿي؟ اسان تو جو ڪهڙو ڏوهه ڪيو؟ پر ڳالهه ٻڌ، هيء کڙي کائي وڃ ته کائي وڃ، هيء کڙي پري نه ڪندومانء. مان ڪچو عاشق ناهيان، مان حلوي خور ناهيان. هيء کڙي کائي وڃ ته کائي وڃ، هيء کڙي پري نه ڪندومانء، ڇو ته منهنجي جهول ۾ محمد ننڊ پيو آ. تان علماء کان پڇي ڏسو، 99 ڏنگ ابوبڪر صديق کي جان ۾ زهر اثر ڪيو، اکين مان ڳوڙها نڪتا، پر رب کي اهي ابوبڪر جا ڳوڙها ايڏا وڻي ها ۽ ايڏا قيمتي ها، جو اکين ابوبڪر جي منهن نڪتا، پهتا محمد ڪريم جي رخسارن تي. نبوت جاڳي پئي، پاڻ فرمايو، صديق خير ته آهي، ڇو ٿو روئين؟ ابو امان ڏيان ٿي، نه سائين. اولاد نه سائين، پوء ڇو ٿو روئين؟ سائين الائي ڪهڙي شيء جيڪي نبي ۽ صداقت، نبوت ۽ صداقت کي جدا ٿي ڪري. پاڻ فرمايو، نه نه نه، ابوبڪر نبوت کان بعد ۾ صداقت جو درجو من النبيين والصديقين، نبوت کان بعد ۾ صداقت جو درجو. پاڻ فرمايو، پري ڪر، اهو ڪاريهر نڪري پيو، رنگ جو به ڪارو، نسل جو به ڪارو، هي خاندان جو به ڪارو نڪري پيو. پاڻ فرمايو، تون منهنجي ابوبڪر کي ايذايو، جنهن منهنجي ابوبڪر کي ايذايو، ان مان محمد ڪريم کي ايذايو، جنهن مان محمد ڪريم کي ايذايو، ان رب کي ايذايو، جنهن رب سائين کي ايذايو، لعنه الله في الدنيا والآخرة، ان جي مٿان خدا جي لعنت دنيا ۾ به وسندي ته آخرت ۾ به ان جي مٿان رب جي لعنت وسندي. ۽ منهنجي سائين پنهنجو لعاب ڪڍي ابوبڪر صديق جي کڙي ڪيو، حضرت ابوبڪر. صديق چيو ته رب ڪعبه جو قسم جيئن جو منهنجي دلبر نبي جو لعاب لڳندو ويو، رب ڪعبه جو قسم 99 ڏنگن جي زهر سيڪنڊن ۾ الله ختم ڪري ڇڏي. اچو ان نبي جي تابعداري ڪيو. ان نبي اعلان ڪيو هو رمضان المبارڪ اچڻ کان پهريون يا ايها الناس لقد ظلڪم شهر عظيم، او منهنجا صحابيو جانثارو پروانو، مهينو وڏو برڪت وارو عظيم مهينو اچي ويو. يزاد فيه الرزق المؤمن، جنهن ۾ الله مؤمن جو رزق وڌائيندو آهي. شهر بالمواسات، همدردي وارو مهينو اٿو، غمخواري وارو مهينو اٿو، ان ۾ الله مؤمنن جي رزق کي وڌائيندو آهي. هي مهينو برڪت وارو اچي ايندو، جي ٽيم هجي ها ته مان توکي ٻڌايان ها، بس جيڪي لفظ چيا الله سي قبول و منظور فرمائي. وآخر دعوانا ان الحمد لله رب العالمين. الحمدلله هي هيا.